سلامت عني هبل ليز خبركم من فات وقت تخططلتي مدب سابوين تايمس لمون كم تلمود ناس ساعة الزحرنا لكم حصرتن وانا ونزبلنا محابريتات حزنا لكم مسئنا ناسنا مكتالكم نعدم كورات فات وقت تخططلتنا ابنا لهم عن تمد لونا قبل نقرب لكم زرزر حبريتا اتم كانت نقطاتهم نبخهم كنبل بورد مرزا ايتوبيا قبل علي بوليتيكا ودب تقراي ترر زبالة عزرارا بسقوم توسيدو لهم كابزي بمبقاس دما اتي سقوم تستوسدو ودب كبير زيتا حال ملاش يقولوا له بزرزر ان ملكته قد يخون يوم جنرال تحدث وردان اي تجيتاچو ردا زقرب وصاوع سيبم اي تجيتاچو ردا زخابو ازراراب ملاشون اب مدلاونا بزرزر كترخبو يخم بخال انفت دما سالسا ويانه تግራይ لمعنت زرغحو ازراراب مغلصون مسانام ስትጽንሑ ኣብ ሰዓቱን ኣባኹም ክበጽሕዩ ክብራትን ፍትዋትን ተኸታተልትና ንምድላዋትና ላይ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳግበርኩም እስከ ፍጻመ ብምጽናሕ ክትከታተሉን ዕድም ሰናይ ጸንሒትም بفنجال حوحات زيت بحث جزيو من محداره لوطي أي مزن قبل ودب سالساي ويانا تقراي قليتهم حزي زواقر زلو جزيو من محدار تقراي بدكتور دبرسين زمر حكم في حوحات بينون كبحثو بجنرال تادسة تغيرو لو قبل ودب سالساي ويانا تقراي وقسو أسمع لهم بوعلي بريتوريا عنقص 10 مسارات جزيو من محدار تقراي حقافا يخوينو نخواقر زتدنقا والاكو انتقنم حزي زكايد زلو دلدل سلطان جن نزو عليه زي ما أخل أيوب بمبال ودب سالساي ويانا تقري نميدياتات أبزحابو سفح زبالة مبرهي بتروق يسولهم تحزيز مصر زلو جزيو من محدار تقري نبيت صحفت حوحات آتاو تغير لو دحر مبال كم أبنات بيرو كتمال معات بيرو ماي حافتين بيرو تمهرتي بيرو تعنا وزتهم بدكتور دبرسين قبر مكيل نزم الرح فنجال حوحات كبحتو مقبارون وقيسولهم بحاد حيل استبحات جزيو من محدار تقراي زلاقلوط تقراي كمص اي خلن زبله ودب سالساي ويانا تقراي حزونه تكبار والكملاخي كمص زخل بمخانو بهصوص نخرم صاوعي تعريب لهم ودب سالساي ويانا تقراي اب زقصله مرصا فتحو نخون هذه زهنصو زلو تكالات وسنت يوم دحر مبال ازخون انت زي خيلو دما اتفنجال حوحات ناي تقراي حافتن بينو كتقملو بر مخفاتي كبلون وقصي قصل تحزيز قوم زلو جزيو من محدار تقراي نجزيو بيت مخريب اكر رخيبو كزاتن انفتك حبرن زي مخالو دما فصوم جيغا مخانو اتودبه وقصو تنخير يقصل ناي حوحات فقاد مسلونا حزب تقراي كم مساسلو نزصعرو زوقسه سالساي ويانا تقراي حزب تقراي هلونو زرغاغص اب منغستون بر اب حدا ودب يخونا كبل يتقسم اتحزلو بحدا فنجال حوحات زتبحات جزيو من محدار تقراي نقصالي اب لعلي حزب تقراي كمصو زخل صقم اقدمنا بمردا نمفتحتاتو زملكتم كله نخرب عرب دما صاوعيت اتودب كوين يركب نبيت مخري افلط خليو اتخابيني بحدش كجله نخطقلل زمصه ازي جزيو من محدر باقو اكايدون استخاخيلو حقف من محدر كمسرتي قبا قبلون مخر حسابو يتقسم ازي ابل على جزيو من محدر تقراي اقربكم وزلكم قريتم قدمينا ميديا ممصخم مس بريزيدنت جنرال تادسه ورده زكايدكم وزته علدو زبل كاب ميديانا نزقربلم حتو دما انت ملسو از صقم نمفتح مس جزيو من محدر تقراي نمزتايز غبرنا يفتنا اي تسخ عن زبل خوينم باتم محدر قصون كابانا حساب نمسمع استغبره صاوعيت يلن كبلو ملاش هيبم لو ابلات ودب سالساي ويانا تقراي اب مودات ادما نايز كله مفتحي بهراو غباي مكيادن ناي كله تግራዋይ ድምጽ ዝስምዓሉ መድረኽ መስንዳ እዩ ዝበሉ ኮይኖም ነዚን መፈጻም ድማ ውድቦም ድሉ ምዃኑ ኣብ ወንበር ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣይተኣሉ ለኃይሉ ኣፍሊጦም ኣለው
نبر بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ብቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ንዝተወሃቦ ሽመት አመልኪቱ ምላሽ ሂቡ ምስ ጌታቸው አሰፋ ኣብ ዩኤምዲ ሚድያ ሰፊሕ ዝበለ ጻኒት ዳግም ዝገበረ ነበር ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ናይ ምብራቅ አፍሪካ ጉዳያት አማኻሪ ሚኒስትር ኮይኑ ምሽዋሙ ተታሒዙ መዝልዓሉ ዝተፈላልዩ ሓሳባት አመልኪቱ ምላሽ ሰሓበ እንትኸውን ናይ ምብራቅ አፍሪካ ጉዳያት አማኻሪ ሚኒስትር ኮይኑ ክሰርሕ ከሎ ኣብቲ ዞባ ናይ ዘሎ ሃገራት ጉዳይ ዝምልከት ዋላኳ እንተኾነ ኣብ ጉዳይ ፖለቲካ ትግራይ ዝበለጸ ናይ መስርሕ ዕድል ዝህበኒ ክብል ጠቂሱሎ ኣይተ ጌታቸው ረዳ ካብዚ ብተወሳኺ ንባዕሉ ተኪኡ ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ተገይሩ ዝተሾመ ጀነራል ታደሰ ወረደ ናይ ስንብት ምድላው ክግበረሉ ንዝሓለፉ 2 ዓመታት ንዝገበሮም ተግባራት እውን ናይ ምስጋና ፕሮግራም ክግበረሉ ንዘቕረቦ ጻውዒት ምላሽ ሰሓበ እንትኸውን ስርዓት ከይህሉ ዝድፋእ ደፋፊኢኻ ስልጣን ንምሓዝ ድሕሪ ተገበረ ጻዕሪ ከነመስግናካ ኩታ ክንህበካ ዝብል ምንቅስቃስ ፈጺመ ይቅበሉን እኹል ዝኾነ ኩታ ኣብ ገዛለን ክብል ምላሽ ይብሉም በዘጋጣሚ ነበር ፕሬዝዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ንዝፈጸምዎ ጽቡቕ ስራሕን ዝኸፈልዎ መስዋዕትን ኣብቲ ክፉእ እዋን ምኽተ ህዝቢ ትግራይ ህያው ኮይኑ ኣብ መላእ ህዝብታትን ዓለምን ከይቁረጽ ዝገበርዎ መስተንክራዊ ተጋድሎ ህዝቢ ትግራይ ከመስግንን ሰናይ ትምኒቱ ክገልጽን ትግራይ ኣብ ትግራይ ግድን ከይተገበረ ክተርፍ ዘይግባእ ናይ ክብሪ ስነ ስርዓት ክርከቡን ካልኦት በቲ ዝተፈጠረ ኩነታት ምኽንያት ዝወፅውን ኣብዚ ስነ ስርዓት ክርከቡን ትግራይን ህዝቢ ትግራይን ማንም ዝኸልአናን ዝህበናን ዘይኮነስ ናይ ኩላትና ተፈጥሯዊ መሰል ምዃኑ ክነረጋግጽ ብሽም ህዝቢ ትግራይ ብትሕትና ይዕድም ኣብ ዝሕዝ ሰዓት ስርዓት ከይህሉ እትነ ተባት ጌታቸው ስርዓት ከይህሉ መንግስት ከይህሉ ሁሉ ነገር ጌርካ ዝድፋእ ምስ ደፋእኻ በቃ ሁሉ ነገር ተስተኻይለ ለሞ መጻሞ ጋበ ክንሽልመካ ዝበሃል ሁሉ ጋበ ለነፍት ገዛይ ካል ታይዶ ሽልመ ኣይ ናይ ተፈለ መንገዲ هو كلس هذا تقرأ إذا هذا النفقري إذا هذا النفقري هذا يخونه أفت ما خدت جزيون فلته كأسألون أصلي من كندي أبزح ترى النجار لن سو هم عينتنا سنة سرعة خير خانا وحشوا إذا أطول هنا تقني لن إذا قات أمزي قبل سوده لومي عبد رجس فيسبوك مرز أبورد إثيوبيا تلتفو زلو نودبنا زيوكل حبريتا كما ودب عين فلطون زبس حنا دبدابي ونيلن قبل ودب عاصم باغليصوم ፍጹም ካብ ሓደ ሃገራዊ ዲሞክራሲ ንቅድሚት ክወስድ ካብ ዝተጣየሸ ሃገራዊ ትካል ዘይተጽበዮ ዝተዛብዐ ሓበሬታ ይክብል ዝጠቀሰ እቲ ውድብ ክሳሕዚ እቲ ቦርዲ ብዝሃበና ፍቃድ አንፈትን ሒዝና ኢና ንንቀሳቀስ ዘለና ክብል እውን ውድብ ዓሲምባ ሎማዓንቲ ኣብ ዘርግሖ መግለጺ ሓቢሩሎም እዚ ኣያማልኣኹም ተባሂሉ ዝተጻሕፈና ደብዳቤ የለን ክብል እቲ ውድብ ዝጠቀሰ እንትኸውን ይኹን እምበር ቅድሚ ክልተ ሰሙን ግን ካብ ብሄራዊ ድሕንነት ኢትዮጵያ ንሰራዊት ትግራይን ሕወሓትን ምድጋፍ ኣቋርጹ ብዝብል በተደጋጋሚ ብስልኪ ይድወለና ነይሩ ግን ኣይተቀበልናዮን ምክንያቱ ድማ ንሕና ነካይዶ ቃልሲ ንስተወሰነ ጉጅለ ወይ ድማ ሰባት ንምሕጓስ ዘይኾነስ عند تخرتنا هلونا دحننا الربحان حزب تجري بمرقاص مقلاسي كبله تقيسلهم عفلط ذهبنا ون حزب تجري سلازخونه بزح عين الشغل كبلون نوسان بورد مرز ኢትዮጵያ ጥንኩር ምላሽ ይብሉሎም እቲ መረጻ ቦርዲ ለሙይዘው ሐበሬታ በዝመልከት ስልክ ደውልና ከመውደበ ከምዘይንፈልጦ ንቦርድ መረጻ ምስ ሓበርናዮም በደብዳቤ ሕቶቱና ዝብል ምላሽ ሂቦምና ክብል ውን እቲ ውድበሎም ማዓንቲ ኣብ ዝሃቦ ሰፍሕ ዝበለ ምላሽ ተقيسሎም እቶና ንህዝብ ትግራይ ክንሕልፎ ንደሊ መልእኽቲ ድማ እቲ ኣብ ልዕሊ ህዝብና ይኹን ኣብ ልዕሊ ጥንክሪሉ ንዝቃለስ ዘሎ ውድብ ይኹን ውልቀ ሰብ ትግራዋይ ዝቕጽል ዘሎ መጥቃዕቲ ግን ሕዝውን ኣካል ብጸለትና ዝግበር ዘሎ ስልታዊ ጽንተት ምዃኑ ኣሚና ብዕቱበ ክንቃለሶ ይግበና ክብል ዓሲምባ
ፖለቲካዊ ፓርቲ ሎማዓንቲ ሚያዝያ 14 2017 ዓመተ ምህረት በአቆጻጽር ገዝ ቦርድ መረፃ ኢትዮጵያ ነዘውጾ ውሳነ ዘሓቦ ተረር ዝበለ ምላሽ እዩ